سلام إذا خبركم فتواتن بيسبنا الشانل كم يتخانو لمون كنتن مود باستفالة زعباتات مسيحكم الله كرمي جنس شانل نحابي زريد معنا خالتنا بتصح لايك شير كومنت بعبي ما سبسكرايب بمقبر جمرو أب تجري بزحت سبعة الناتج أوين والنات أسرون أدرشهم أبي كم زلوا زي فلوتون بزحت ونقا انتخنوا لما عنتي علت 4 ورحشوعت خلت شحي 10 شمانتي عام تمهرت لما ممهر يونيفرسيتي مقالة السناداء رومانات ميديان عبال سالساويان الزخون شويت وداسي لما عنت نجهو بحوحة مأسارو تفليت له بتوسخون مولادي مسرت حدش تقتلهم كم استرخوا دما كالي محزني زبس حنا حابريتايو زوم ولاد زيهم بخمي تقتلهم زي حونا زي دما بخمي تأثيرو زبلو دما نابزرزراتهم كسقركمي كساب موداتا حابيركمنا كتصنحو عدمنا ايو كم زفلت قدمي حجي بركت زولو سبات تجاويومن تأثيرومن أبي كم زلو أدرشهم زي فلوتو سبات وحدات يكونن كابعتهم حدا انتالعنا دما بزعبا كاميرامان فيلمون قبر هوت إينا خنالعل فيلمون قبر هوت زاقيد أبي كم زلون كساب حجي دما أخل زخونة حاوريتا كم زي ترخبن بوليسن استان كتمام قلدما تقليلو نزو قداي كم زرسوعن زفلت حاكيو يهون دامبر فيلمان قبر هوت نمنتا تأثيرو منك أثيرو زبلغن زك حد حكي كم زي كون ايو مالتوان فيلمان قبر هوت قدم كبل أبناء حوية ميديا مالتوان مس مسرت حدش كاميرامان كوينو إن سرحة بفلاي دما عب زتفلالي بروغرامات تعديمو النخدة بسرحو عوت زخونة سراحتي عب زسرحلو زنبرة جزيتات عبي مشترات يفلتيو تي سندوان خالي مسؤول كهلو يخاليو تباهيلو تترتيرو كعب حمقات جبانات زقالعو أنحنا بعلنا ناس زبزي نطفئيو تباهيلو كم زطفئو زرسع يكونن مالتوان زي سراح زي دما بأمرارحا حوحات كم زتقبرة زفلتيو إلوان حدا جزي نيرترا كيلو حدا جزي تقاتلو ترقيبو حدا جزي نبرة مسارحيو كاميران سلكون لابتوبون رخيبناين أن تباهلا نولدون فوتوتون سدرابيتون بتعمي أبشاقلات زيز أنح هامهنت أوي زخون حبريتاتات يوصو دحر مزنحهم حجيجن تقليلهم فيلمون قبر هوت من مخانقان كمز رسعويو زنقر يخون مبر بتماساسليون سب زسعانة سب مالتون لفعاتي تسفع بزبل انفلطو برهانة قبر قرقسون كاباخوم كاب حجي ندحر أنا دقافي حوحات كخون أيكلني أنصار حوحات تزيكوينو نحوحات دقيفة زقبرو سراحن زكايدو قالسن يبلن الدحر مبالو كاب مقالة آسيرام بموساد عب كبابي انداباغونا آسيرام مصنحمون زذكريو إلوان حدا معالتي بمحر مهسيتي عريو كمستوقعن عب حكمنا شرد ما يكاتاتل مصنحون زذكر كوينو ولاديتون بجاهم ودين خفتاح مالتون مأسارون زي مأسارون يتراتريه بهوتك على رتبلوه مالت زي وديزي كابه زئسر بزح معالتي جيريو أنا جنت أبيقة كان ناقرون كواقعنا أي كالكون عينون كريئي بزي مخالي ودي يهالو زفلت نجر يبلين أنت خيلكم جن بيجاهم حاجزني ودي كاب إسرويت كفتاح مالتون بهوت انتلو عينو كريئي أفقدو لي ما حاجزني بيجاهم يلن من بارن زفلتيو يخون مبر حجوون دهاي برهان قبر قرقس عجا فيلمن فيلاري كام زوصحيو أنا تنجره زركب زلو مالت كابتي تأثيرو زنبره ما أسرتي كاب زوص بزح معالتات كم زوصرن أبي نابي كيدو نزبلجن من وسيدو زبلجن ولا توم أسيرمو زنبرو أهادو من عينة حابريتا كم زي بلوميو أن تنجر زركب زلو زيد ما عجا فيلمون فيلاري كبصحو يخليو تباهيلو بتعمي أب سقات زلو حدا قدايو بتوساخي دما لما عنتي ممر يونيفرسيتي مقالن السناداء رومانات ميديان عبال سالساويان زخونة شويت وداسي لما عنتي نقهو بحوحات مأسارو تفليت له نعب طابع عد حقي كم زتوسد زنقر زلو شويت وداسي نمنتاي تأثيرو انتاي كغيرو زبلون بطعمي محزني النغريو ان تسمع زركب زلو ازي سبزي ممهر يونيفرسيتي كلو نعب تግራይ ابزاقات ام صنتتون كم هاجرو
ንበረኻ ወሪዱ ጉዳይ በረኻታቱ ዛዚሙ ዝመፀን ብስንብት ዝተሰናበተን ተጋዳላ እዩ ነገር ግን ሕጂ እውን ሮማናት ሚድያ ኣብ ዝብል ኣብ ዝሰርሖም መደባት ብተወሳኺ እውን ኣባል ሳልሳይ ወያነን ዝኾነ ዝንገረሉ ሸዊት ውዳሴ ሎማዓንቲ ግን ብኢድ ሕወሓት ምእሳር እዩ ተፈሊጡ ዘሎ ሕወሓት ቅድሚ ነዚ ነገር ዚ ምግባራ ማለት እውን ንምንታይ ኣሲራቶ ቅድሚ ምባልና ግን ከም መረዳእታ ክኸውን ቅድሚ 2-3 መዓልትታት ከምዚሉ ምንባሩ ይፍለጥ እዩ ኩሉ ኣሎ ዝበሃል መሪሕነት ኣነ እየ ዝሕዞ ንስኹም ኣብቲ መስዋዕቲ ወይ እውን ኣብቲ ሓዊ ጥራሕ ተረኸቡ ኢሉ ዝቕይዕ ወይ ድማ ዝቕልድ ቀላዲ ኣይክህልውን እዚ ድማ እቲ ንውሽጥና ኣብ ውሽጥና ዘሎ መሪሕነት ሕወሓት እዩ ከምዚ ኢሉ ምንባሩ ዝፍለጥ እዩ እቲ ቪድዮ እውን ሒዘልኩም ኣለኹ ናባኹም ከብለልኩም እየ ዝኾነ ዓይነት ሸፈጥ ዝኾነ ዓይነት ስልሕተ የድሊ በቃ ትግራዋይ ኩሉ ይተኣከብ ምስ ዶሪን ወዲ ዶሪን ክትገብርዎ ትምክሮ ኣለኹም ፌክ ዝኾነ ስምምዕነት ሓድነት ግዛዕ ምስ ኩሉ ትግራዋይ ገበርዎ ናይ ሓቂ ገበርዎ ኩሉ ትግራዋይ ናፍታ መድረኽ ሳመፅዩ ብሓባር ነዛ ግዜ እዚኣ ንውፃእ ሓቢርና ክሊር በቃ እሱዩትና ናይ ኩለና ተደጋጋሚ ልመና እሱዩ ናይ ልመና እሱዩ ወለክ ከቢድ ሓደጋ ይመፅእልና ልካስ ምነት ሓደጋ ብልምጥን መልክዑስ ዓርስና ነዳሉ ይብለካ ኣለኹ ኩሉ ትግራዋይ ዓቕሚ ተጠቐም ኢኻ ትበሃለኻ ኩሉ ትግራዋይ ናብ መድረኽ ምፃእዮ ናብ ምኽክር ምፃእዮ ናብ ውሳነ ምፃእዮ ኢኻ ትበሃለኻ ዓርሱ ኸድሕን ዕድለይተ ኣይትኽልኣዮ ትግራዋይ ዓርሱ ናይ ሓቂ ዕድሕን ዓርሱ ይከላኸል ጅግንነት ይሰኣነ ብልሐይ ሰኣነ ሞራል ይሰኣነ ግዛዕ ይሰኣነ ትማሊኻ ኣብ ካሊእ ዓዲ ብዝረኸባ ነዃል ብምሉእ ሸልዩ ኸኣትዩ ዓዱ ልከላኸል ነበረ ትግራዋይ ሕዚ بالرخاء قاطعن بملو خاوز عد خوت المكرله تن مهتم تن وسانتات تن قزعت بيني انا طرحيه اللي بحتاج انا طرح يوسن نسخهم افت مسواتي افت تخصي افتحوا طرح ترخو لبل قيع المكر تناي وشتنا للو نحو حسرعتي سلاذ ازي كليرلي اي خون كبل كلنا بقى زي اي تخون تقراي حدا قال لا عرسات كلاخل عرسات كلاخل لم حدا تاكب كلا لم حدا تاكيا بحدا مخيره بحدا وسينا بحدا وفيره عرسات تدحن كلنا حواريخون توسانوني حواريخون تمحداروني حواريخون تمسواتوني حواريخون كل شعوب ببصحتان واصع صقميول توساخي دما بطعمي زحزنن زسنبدن ነገር ድማ ወላዲ መሰረት ሓድሽ ተቀቲሎም ከም ዝተረኸቡ እናተነገረ እዩ ዝርከብ ዘሎ መሰረት ሓድሽ ቅድም ክትብል ኣብ ሕዌት ዋና መስራቲት ኮይና ብዙሕ ስራሕቲ እናሰርሐት ዝነበረት ሓፍትና እያ ይኹን ዳኣምበር ሕጅ ግን ምን ቀታሊኦም ዘይተፈለጠ ኣቦ ወላዲ መሰረት ሓድሽ ግን ሞይቶም ከም ዝተረኸቡ እዩ ዝነገር ዘሎ ከምዚ ይብል ሓደ ጽሑፍ ወላዲ ዘጥፍኦ ንውላድ ወላድ ዘጥፍኦ ድማ ንወላድን ቤተሰብን መስቃይ ካብ ሕወሓት ሻዕብያን ዘይፍለ ልምዲ እዩ ቅድሚ 3 ወርሕ እውን ከም ዝፍለጥ ሓደ መርሃዊ ዝበሃል ተጋዳላይ TPF መላእ ስድሩ ኣብ ዓዲግራት ተኣሲሮም ናብ መቐለ ፍሉይ እስር ቤት ምውሳዶም ይዝከር እዩ እዚ ናይ ወለድ ቂም ምስድሩ ብምርኻብ ዝግበር ማእሰርትን ቀትለት ቀፂሉ ኣብ ወላዲ እታ ጥንክርቲ ሓፍትና መሰረት ሓድሽ በፂሕሎም እዞም ኣቦ ሰላም ኣማውቶኦም ድሕሪ 3 መዓልቲ ሎማዓንቲ ተሰሚዑሎ ካብ ስድሮኦም ብቀጥታ ከም ዝሰምዓናዮ እንተኾይኑውን ቀቲሎም ናብ ገደል ሸንዲዮሞም ከይዶም ከም ዝኾኑን ብጣዕሚ ዘዘግንን ምሕዘን ፍጻመ ድማ ከም ዝኾነ እናተነገረ ዝርከብ ዘሎ ብሰንኪ እታ ንሓቂ ዝተቃለሰት መሰረት ሓድሽ ብሰንኪ እታ ንንብዓቱ ውፅዓት ኣዴታትን ንምሕብሓብ ዝረሃፀት መሰረት ብሰንኪ እቲ ገብረ እከይ ሻዕብያ ንዓለም ዘቃልዐት መሰረት ንወላዲያ ኣጥፊኦም ወለው ዘይርሳዕ ፍጻመ ድማ ኮይኑ ኣብ ታሪኽ ክጽሓፍ እዩ ብሰንኪ ወላድ ዝተኸፈለ ንጹህ ህይወት ቀታሊ እዞም ንጹህ ኣቦ ግን መን እዩ ፖሊስ ዓዲግራት ንወላዲ መሰረት ፍትሒ ከምጽእ ትጽቢት كلكوا أنت زي كأله نجرجن بستخاله متن كل سبب نزح كذي كفلت كسعر كم زلوا ويو أن تنجره زركب زلوا مسارات حدش كم زفلت أب تجراي كم زي اللان كاب تجراي كاب توس بزح معلتي كم زجبرت زفلت يو أبو آدما كم زي كبرتن إذا نجر زي ما أبو زحات سبات يفتم مهلا يو أن تنجره زركب زلوا قدم كبلون أب كتما عبي عدي زنبر حدا سجى دستا زبهال عونا أب حوحات بمقامو طرح أب موت عديو كم زي ترخبن أب قبري اندهالوا بحوحات بوليسات كسر أب استدالو لمعلتات قويو كم زي ملتن قبر عديو كم زي قبرن أن تنجره صنح كوينو حج ما مسرة حد
ሓድሽ ኣቦኣ መጺኣ ከይተቐብር ብሰንኪ ኣብዚ ትግራይ ተተኺሉ ዘሎ ተፈጢሩ ዘሎ ሕማቕ ስርዓት ኣቦኣ ከም ዘይቐበረትን እሳ ድማ ተሰሚዕዋ ዘሎ ሓዘን እናገለጸት እያ እንትርከብ ዘላ በኣርከስ እዞም ወላድ እዚኦም ብጣዕሚ ብመሕዘንን መስግእን ኮነታት ኣቃታትላ ቀቲልካ ኣብ ገደል ደብሪኻ ምኻድከ እንታይ ኣምጽኦ ንዝብል እዞም ቀተልቲ ሰብ እዚኦም ግን ከይተፈለጡ ክተርፉ ከም ዘይግብኦምን ፖሊስ ዓዲግራት ድማ ብጽንዓት ክሰርሕ ከም ዘለዎ ድማ እናተነገረ እዩ ዝርከብ ዘሎ እምበኣርከስ ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ንሎሚ ዓንቲ ዝሓዝናልኩም ዛዕባታት ዘም ክትሰምዑም ፀናሕኩም ይመስሉ ነይሮም ክሳብ መወዳእታ ሓቢርኩም ናብ ምጽናሕኩም እንዳመስገንኩ ቅድሚ ምውጻእኩም ግን እዚ ቻናል ንኽዓቢ እዚ ቪድዮ ድማ ናብ ካልኦት ንኽበጽሕ ላይክ ሼር ኮመንት ብዓቢ ድማ ሳብስክራይብ ከይገበርኩም ከይትወጽኢኹም